جیڑھا مزہ ٹھنڈ اچ ہے، نہ شہر اچ ہے، نہ پنڈ اچ ہے۔ واہ بھئی واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ کیندے واسطے چاتے ہیں؟ میں اپݨے واسطے۔ جناب، جناب، کیا حال ہے جی؟ پاݨی لئی کھڑے وے؟ ماشاءاللہ، مزہ آندا پئے کیا نا؟ مزہ سی مزہ، ٻیا۔ اے، کیا بات ہے سر، ماشاءاللہ، چکنا تھیا نہیں، کیا ڳالھ ہے؟ مزہ ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک؟ میں خالد بھٹی، تساں دے یوٹیوب چینل بھٹی ولاگ 786۔ دوستو، اڄ دا نواں ولاگ کرݨ پئے سٹارٹ، تے اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ کے پہلے ساݙا چینل لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال میسر تھیوے۔ جٹ پتر سئیں ماشاءاللہ کماندے پئے نے، سئیں چوکھی دیر ہے۔ اے سئیں تھوم راہسی اتھاں، اے ہالی زمین۔ تھوم کوں اردو وچ کیا آہدن پہلے ݙسا؟ لہسن۔ لہسن۔ تے اے لہسن واسطے؟ جی۔ اچھا، ماشاءاللہ، وی آئی پی جگہ بݨدے پئے۔ دوستو، اے سئیں ساݙے مسات جی سئیں ماشاءاللہ بݨیندے پئے، تیار کریندے پئے اپݨی زمین۔ ایندے وچ کلر وغیرہ سٹ کے ݙیندے پئے۔ اے چار چفیروں تہاکوں ٻنا نظر آندا پئے، ٻنا ݙے کے نا، اے سئیں لہسن، جیڑھا اساں دیہاتی لوک سݙینے سئیں تھوم۔ اے ݙیکھو سئیں، اے سئیں تاں تھوم وغیرہ راہسی یار، کڈھیں آ رہی کو ٻاہروں۔ اے رہیسی کون مسات؟ رہیسی کون؟ ہالی زمین بݨیندے۔ ماشاءاللہ۔ اے دوستو، اے ݙیکھ سڳدے وے سئیں، اے ہن سئیں کسان ماشاءاللہ، ملیر جی، ساݙے مسات جی ماشاءاللہ بہت اچھے کسان ہن سئیں۔ تے رہیندے پئن سئیں لہسن، ہیں جگہ دے اتے ٹوٹل سارے جائیں پاݨی وغیرہ لا کے تے ول سئیں رہیسن تے ماشاءاللہ ول ایندی تھوم وغیرہ تیار تھیسی تے ول اے ماشاءاللہ لکھاں روپے دا وکسی، جیویں؟ جی ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چلو اچھی طرح، اچھی طرح میرا پتر بݨا، جلدی کر ذرا۔ ٹھیک ہے؟ اے سئیں جوان اڄ محنت کریندا پئے سئیں، اللہ پاک کرم کرے، اللہ پاک ایندی محنت کوں رنگ لاوے سئیں۔ دوستو، اساں جیویں پہنچے اپݨی موٹر دے اتے، تے اتھاں تہاکوں ہک نواں آئٹم تہاکوں ݙکھیندا پیاں سئیں۔ ماشاءاللہ سئیں بہاولپوروں آیا کھڑے سئیں حجام، سپیشل سݙوایا سئیں تے بھٹی صاحب ہور ݙیکھو سئیں۔ آئے بھٹی صاحب سئیں گنجے تھیندے پئن، واہ سئیں واہ، ٹینٹ ݙیکھو سئیں ماشاءاللہ۔ کیا بات ہے ساݙی ٹینٹ دی۔ جیڑھا مزہ ٹینٹ اچ ہے، نہ شہر اچ ہے، نہ پنڈ اچ ہے۔ واہ سئیں واہ، کیا بات ہے، کیا بات ہے ساݙی، ہیں؟ کمال کاری تے بھٹی صاحب مزہ آندا پئے۔ ضرور جی ضرور۔ ہیں سئیں؟ کسا آ ڳیا۔ ہیں؟ کسا آ ڳیا۔ دوستو ݙیکھو سئیں ٹینٹ ݙیکھو سئیں، واہ جی۔ جیندے وال ڈھاندے پئے ہوون سئیں، او ایں موسم وچ ٹینٹ کرواوے پورا ہک مہینہ۔ ہاں۔ ہر چوتھے ݙینہہ سئیں بلیڈ پھرواوے۔ ہاں۔ تے انشاءاللہ وال تہاݙے جیڑھے ڈھاندے پئے ہوسن، او ختم تھی، رک ویسن وال تہاݙے۔ ٻیا کوئی اگر کوئی وال کھردے پئے ہوون، ٻیا کوئی ٹپس ݙیوݨا چاہو دوستاں نوں؟ بھائی جان، اے ہک نمبر علاج ہی وے ایہو۔ انشاءاللہ بھائی جان، تیل لایا کرو والاں کوں، دھاوݨ توں بعد تیل لازمی لایا کرو۔ انشاءاللہ خشکی ختم، وال کھرݨ ختم، انشاءاللہ۔ اسپیشل راجہ بھائی آئے کھڑے سئیں بہاولپوروں، مجاہد بھائی اسپیشل گنجا کرݨ واسطے آئن بھٹی صاحب کوں، کیونکہ وال اکثر زیادہ کھردے پئے ہن، ساݙا ارادہ تھیا ودا ہے ساݙے وال ہی کھردن۔ بہرحال ہے کہ ساݙے واسطے ٹائم ہوسی۔ جی ہاں جی، بالکل۔ ہاں یار، اساں ٹینٹ نہیں کرواوݨا سئیں۔ مجاہد بھائی آہدن سئیں جیڑھا مزہ ٹینٹ دے وچ ہے، نہ شہر وچ ہے، نہ پنڈ وچ ہے۔ باقی ہے تاں ایویں ڳالھ، گرمیاں جس ٹائم بھٹی صاحب کوں ٹائم کائنی ملیا، ہݨ سردیاں جیویں آئیاں پئین سٹارٹ تھئین تاں ہݨ بھٹی صاحب کوں ٹائم مل ڳئے، ایندا لڳدا ہے چیتا پڑی ڳئی ہے۔ کݙے آئے ودے وے؟ دھاوݨ آئے ودے وے؟ ہاں بھئی ٻلے، تساں کݙے آئے وے؟ ہیں؟ کیندے واسطے چاتے ہیں؟ میں اپݨے واسطے۔ جناب، جناب، کیا حال ہے سئیں؟ پاݨی لئی کھڑے وے؟ ماشاءاللہ، مزہ آندا پئے کیا نا؟ مزہ سی مزہ، ٻیا۔ اے، کیا بات ہے سر، ماشاءاللہ، چکنا تھیا نہیں، کیا ڳالھ ہے؟ مزہ ہے۔ ہیں؟ ٻیا۔ ٻیا، طبیعتاں فٹ ہیں؟ مزے سئیں مزے۔ نمبردار صاحب سئیں ماشاءاللہ اپݨے کھیت کوں پاݨی لئی کھڑے ہیں۔ وال تے ݙے، اے کیا ہے؟ اے مٹی لڳی۔ مٹی لڳی ہوئی ہے۔ ٻیا طبیعت ہے۔ کیوں، کیا کرݨی؟ دھانا۔ دھانے؟ جی۔ کوئی دھاوݨ واسطے آیا ودے؟ جی۔ تے حال تے ݙیکھ اپݨا یار، ݙیکھ۔ چلو جلو، جلو دھاؤ۔ دھاؤ۔ بٹن لاؤ۔ جی ہاں۔ چلو، جلو دھاؤ۔ دوسرا لاؤ۔ کیا لاؤں؟ بٹن ہے با۔ بٹن لاؤں، اچھا۔ چل بھئی آ مجاہد۔ پکڑو سئیں سردار صاحب، ایکوں پکڑو۔ ہاں، شاباش۔ توں کلھے چاتی جلے آ یار اتے۔ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیا حال کرنا ہے؟ واہ سئیں واہ۔ چل سئیں، آ ڳئے سئیں، لاݙو ہی کتے سئیں۔ ہاں۔ ہݨ چڑھ ویسیں اتے؟ ہیں؟ دوستو، تقریباً وزن ہے کاکے سئیں دا تقریباً 2.5 مݨ۔ ݙیکھ سڳدے وے، اے چڑھدا پئے سئیں اڄ اتے۔ اڄ ݙیہدے ہیں سئیں کیویں اتے چڑھدے۔ اے امبیں دے اتے چڑھ ویندے، امب دے درخت دے۔ بہرحال اڄ ݙیہدے ہیں سیڑھی تے کیویں چڑھ سڳدے، ماشاءاللہ۔ جلو سئیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سئیں، سئیں خیال نال ڄلسو۔ ڄلو۔ اتے ڄل کے خود پردے دا نہ آکھسو۔ ہݨ ݙیکھ نہ کھڑا، جلدی ڄل۔ خیال۔ یا اللہ خیر۔ چل۔ اتنا تاں گند ہے۔ اوہو۔ ٹوٹیاں ساریاں کھول ݙیو، ساریاں۔ اوئے، ایݙو والے ٹوٹیاں کھلوا ݙیو سارے۔ دوستو، اساں سئیں اڄ کرݨ والے ہیں ٹینکی کوں بالکل صاف۔ اے سئیں تیزاب وغیرہ سئیں گھنݨا ہے، تہاکوں ݙکھاواں سئیں۔ ایندے وچ سٹیسوں اے تیزاب دیاں کپیاں۔ ویسے مجاہد بھائی میرے نال ہن سئیں، مجاہد بھائی نے آکھے کہ پہلے ٹینکی صاف کریں، کیونکہ دوستو اکثر جو ہے نا جس ٹائم بندہ پاݨی پیوݨ پوندے، استعمال کریندا سے، سارا اندروں بالکل ہی کچرا، فل فل کچرا۔ اے ہݨ آ تے ݙٹھے سے، ݙیکھ سڳدے ہو بالکل ہی ٹینکی کچرے نال فل تھئی کھڑی ہے۔ تے اے سئیں میرے گاؤں دا ماشاءاللہ اے سئیں ویو پیارا زبردست۔ اے سئیں ساݙی ٻہوں ہی پیاری مسجد، ساݙے گاؤں دی، ساݙی وستی دی بہت ہی پیاری اور خوبصورت مسجد تہاکوں نظر آندی پئی ہے۔ ماشاءاللہ ٹوٹل سئیں ویو تہاکوں ݙکھاؤں سئیں، ماشاءاللہ بڑا پیارا پیارا ویو سئیں۔ ہر پاسوں سرسبزہ ہی سرسبزہ۔ یار دھواں کیوں نکلدا پئے؟ ہیں؟ اے تیزاب دا ایہو دا رزلٹ ہوندا۔ اچھا۔ جی ہاں۔ دوستو، اے ݙیکھو، اے اندر پتہ ہی نہیں لڳدا جیویں بھا ٻلی کھڑی ہو، اندروں دھواں نکلدا پئے۔ کیونکہ مجاہد بھائی نے سئیں اندر تیزاب پاتے، ݙیکھ سڳدے ہو سئیں۔ اے سئیں تیزاب سئیں ٹوٹیاں صاف تھیاں پئین، پیپ صاف تھیندا پئے سئیں، ہیں؟ اے کچرا ݙیکھ گھنو سئیں۔ ہاں، کچرا ݙیکھ۔ بڑا کچرا ہے سئیں، بڑا۔ کیونکہ دوستو، ساݙے کول ہیں ٹائم پاݨی دا جیڑھا مسئلہ چلدا پئے نا، اے ݙیکھ گھنو کتنا کچرا ہے، اتنا پاݨی گندا ہے نا ساݙے علاقے دا۔ ہک منٹ بھائی، اے ݙیکھ سڳدے وے، اے پرزہ ہے سئیں جیڑھا آٹومیٹک موٹر کوں چلیندے تے آٹومیٹک بند کریندے۔ ݙیکھ سڳدے وے کتنا ایندے اتے کچرا ہے۔ ول سئیں تیزاب وغیرہ ہے سئیں، تیزاب بھائی مجاہد بھائی محنت کریندے پئین۔ تے مجاہد بھائی چوکھی دیر لڳ ویسی تقریباً سئیں؟ ادھا گھنٹہ۔ ادھا گھنٹہ لڳ ویسی تقریباً۔ چلو سئیں۔ دوستو، پتہ نہیں لڳدا جیویں بارش آندی پئی، حالانکہ ݙیکھو بارش ہی کائنی، کیونکہ اتے ٹینکی صاف کریندے پئے ہیں تے ایں وجہ کنے ٹوٹل پاݨی تلے آندا پئے، ݙیکھ سڳدے ہو۔ دوستو، پہلے ہی ݙٹھا ہووے کہ ٹینکی کتنا بدصورت ہے، بالکل کچرا، بالکل کچرے نال فل تھئی پئی۔ کمال مہربانی سئیں تہاݙی۔ بس میں تاں آکھ تے ٹینشن اچ آ ڳیا۔ اچھا۔ چا تے کھڑا ݙتے نے۔ دوستو، پورا 1 گھنٹہ لڳے کم کرینے، ٹینکی صاف کرینے، ہݨ ماشاءاللہ سئیں فائنل بݨ تے۔ ساݙے علاقے دا پاݨی اتنا گندا نا، اتنا گندا ہے، اتنا حد کنے زیادہ، تہوں ٻال بیمار تھی لینے اتھوں دے۔ دوستو، ساݙے علاقے دے جیڑھے ماشاءاللہ صاحب حیثیت لوگ ہن، او اپݨے گھر فلٹر پلانٹ وغیرہ لائے انہاں نے۔ غریب طبقے دے لوگ ہن، او شودے پاݨی پی پی کے نا 24 گھنٹے بیمار رہندے۔ ٻال ایہے پاݨی پیندن تے بیمار تھی ویندن۔ مجاہد بھائی دی مہربانی سئیں، اڄ انہیں مشورہ ݙتے بھئی یار ٹینکی وغیرہ اتنا پاݨی گندا ہے، حد کنے زیادہ، کوئی ٹینکی صاف کیتی ونڄے۔ امید ہے کہ تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ اگر ساݙی ویڈیو تہاکوں پسند آوے، ساݙے چینل کوں لازماً سبسکرائب کریسو، بیل آئیکن آل تے لازماً پریس کریسو تاکہ ساݙی آوݨ والی نویں ویڈیو تہاکوں جلدی نال ملے۔ سر انشاءاللہ نیکسٹ ٹائم نیکسٹ ویڈیو نال ملسوں، تب تک اللہ حافظ۔